اليوم ان شاء الله غادي نشوفوا حصه جديده، درس جديد وهو بروبورسيوناليتي، يعني التناسبيه. اذا ردوا البال مزيان على الدرس. الدرس راه تقريبا عنده علاقه بالسنه الماضيه، راه بسيط ماشي شي حاجه صعيبه. اذا بالنسبه اللي خصنا نعرفوا في هذه التناسبيه، ما معنى شنو هي التناسبيه؟ كتصير ديال بروبورسيوناليتي. التناسبيه هي واحد الحاجه كتكون غاديه بالنسبه. مثلا مشيت عند الخضار مثلا، شريت كيلو تاع البطاطيس مثلا، كيلو البطاطيس مثلا 3 دراهم. الا شريت 2 كيلو تاع البطاطيس، يعني اذا كيلو 3 دراهم، 2 كيلو شحال غادي يكون؟ بطبيعه الحال غادي يكون يعني غندوبل. الا شريت 2 كيلو غندوبل 3 دراهم، يعني 2 كيلو غتولي ب 6 دراهم. 3 كيلو يعني دائما كنضرب في 3 في 3 9، يعني 9 دراهم. اذا هذه التناسبيه كيكون داكشي غادي متناسب. ما يمكنش انني نشري كيلو مثلا ب 3 دراهم و2 كيلو كيحسب لي ب 4 دراهم، ما يمكنش. اذا دائما كتمشي تناسبيه، قد عدد لي كيلو اللي كنشري قد عدد الثمن اللي غادي ندفع. اذا لاحظوا مثلا باغ اكزومبل، مثلا جاشيت باغ اكزومبل، او نجي باغ اكزومبل مثلا ان ليفر coûte مثلا un livre coûte par exemple 15 dirhams. Un livre coûte 15 dirhams. Si je veux 2 livres, 2 livres coûte quoi? Il donne 2 livres coûte, il donne 1 livre. 1 livre coûte 15 dirhams. 2 livres coûte quoi? Et 2 fois 15 coûte 30 dirhams. Si on veut 3 livres, 3 livres coûtent quoi? Il donne 3 fois 15. Il donne 3 fois. Il donne 45 dirhams. Il donne, regardez toujours, عندنا واحد التناسبية. إذا مثلا من 1 حتى 15 وجوج، إذا 1 كيساوي 15. يعني فاش ضربت 15 جوج، إلا بغيت جوج غنضوبلها، يعني هنا جوج تاعنا غندير جوج فوا 2، درت 3 تاعنا غندير فوا 3. إذا دائما كنزيد 15. إذا بوغ أورغانيزي مون طرافاي، يعني باش ننظم العمل ديالي كنحاول نوظف هاد المعطيات في جدول. هذا الجدول كيتسمى جدول تناسبي. يعني مثلا كان ديما شويه انا بغيت ليفر، مثلا ليفر يعني لو نومبر دي ليفر. اذا لو نومبر دي ليفر ولا لو بري، يعني شحال غنشري لاحظوا. إذا si on a acheté un livre, donc ça coûte 15 dirhams. Si on a 2 livres, 30 dirhams. 3 livres, 45 dirhams, etc. Si on veut 4 livres, on multiplie par 60. هنا عندنا الكتاب وهنا عندنا الثمن. إذا regardez bien. Maintenant, première question, je cherche quoi? Le coefficient de proportionnalité. يعني كنقلب على معامل التناسب. معامل التناسب هو اللي كيعطيني داك الترتيب ديال التناسبيه. إذا لاحظوا pour trouver le coefficient proportionnel, qu'est-ce qu'on fait? 1, 15. إذا par quoi on a multiplié 1 pour obtenir 15. يعني كيفاش انتقلنا من 1 ل 15؟ لاحظوا من 1 ل 15 كيفاش انتقلنا؟ يعني on a multiplié par quoi? 1 fois 15. On a multiplié par 15. Et pour passer de 1 à 15, là, et on fait le 5 1. Et pour passer de 1 à 15, on a multiplié par 15. 1 fois 15, 15. Pour passer de 2 à 30, on a multiplié aussi par 15. Pour passer de 3 à 35, on a multiplié par 15. إذا toujours on multiplie par le même coefficient de proportionnalité. إذا دائما كنضرب في نفس معامل التناسب. والعكس، إذا بغيت نطلع من الدوزيام لين البروميير لين on fait la division. On divise par 15. On divise par 15. إذا si on veut passer du deuxième ligne au première ligne، يعني إذا بغينا ننتقلوا من الخانة الثانية للخانة الأولى كنقسم على 15. 60 divisé par 15 ça fait 4x. Donc هذا الطابلو كيتسمى طابلو دو بروبورسيوناليتي، يعني هذا متناسب. إذا هذا كيعطيني جدول تناسب.
إذا ومعامل التناسب هو 15. إذا ملي كنلقى معامل التناسب كنشوف كومون أون باسي دو 1 à 15. إذا هذا هو معامل التناسب. Ou bien on fait 15 divisé par 1, ça fait 15. 15 divisé par 1, 15 divisé par 15, 1. 30 divisé par 15, 2, etc. Maintenant, on va passer au tableau de proportionnalité. يعني comment on sait que ce tableau est un tableau de proportionnalité. كيفاش كنعرف بأن هذا راه جدول تناسبي. إذا كنعطي مثال مثلا، نعطي واحد الطابلو مثال هذا. إذا نعطي مثلا هنا 7 7، نعطي هنا مثلا 21، نعطي مثلا هنا 10، نعطي هنا 30، نعطي هنا مثلا 12، نعطي هنا 36، نعطي مثلا هنا 4، نعطي هنا 12، نعطي هنا مثلا 8، نعطي هنا 24. إذا la question, est-ce que ce tableau est un tableau de proportionnalité? Comment on sait? Premièrement, on cherche le coefficient de proportionnalité. يعني أول حاجة نقلب على معامل التناسب. إذا كان كيبان لي سهل معامل التناسب، قلنا إذا بغيت نلقى معامل التناسب كنشوف باش ننتقل من الخانة الأولى للخانة الثانية. إذا لاحظ pour passer de 8 à 24, pour passer de 8 à 24, donc on a multiplié par quoi? On a multiplié par 3. Et pour passer de 8 à 4 à 24, on a multiplié par 3. Maintenant, le premier colonne, tous les cases du premier colonne, on multiplie par 3 et il faut obtenir le même résultat. D'accord? يعني هذه الأرقام ديال الخانة الأولى يعني خاصنا نضربها في 3، كل واحد نضربه في 3 ونشوف واش كيعطيني نفس النتيجة. إذا باغ اكزومبل 8 فوا 3 24، 4 فوا 3 إذا توجور أون ملتيبلي بار 3، 4 فوا 3 12، 12 فوا 3 36، 10 فوا 3 10 فوا 3 30، 7 فوا 3 21. دونك إذا هذا كيحقق لي الشروط. إذا جميع الأرقام اللي كاينين في الخانة الأولى ملي كنضرب في 3 كتعطيني نفس النتيجة. إذا كل واحد كيعطيني جدول ضرب صحيح. وفهمنا؟ إذا هذا كيتسمى جدول تناسبي. في حالة مثلا نعطيو مثال آخر. إذا par exemple on a ici 10، on a ici 40، 5 on a 20، 7 on a 24، 9 on a 36. إذا regardez. Est-ce que ce tableau est un tableau de proportionnalité? Donc, première chose, on cherche le coefficient de proportionnalité. يعني أول حاجة نقدروا على معامل التناسب. لاحظوا كنمشي للخانة اللي كتعطيني معامل التناسب صفر. إذا comment passer de 10 à 40 ou bien de 9 à 36. Donc de 9 à 36, on a multiplié par quoi? 9 fois 36, ça fait 4. On a multiplié par 4. Donc 9 fois 4, ça fait 36. 5 fois 4, 20. Très bien. 10 fois 4, 40. Mais regardez ici, 7 fois 4, est-ce que c'est 24? Non. Donc, c'est faux. إذا في هذه الحالة إذا كان غير خانة واحدة خطأ، إذا فهذا غير جدول غير تناسبي. وهذا راه جدول تناسبي. علاش؟ لأنه حقق لي جميع الشروط، ولكن هنا ما حققش ليا، حقق لي كل شيء ولكن 7 فوا 4 ce n'est pas 24. Donc 7 fois 4 ça fait 28. إذا هذا خطأ. إذا هذا جدول غير تناسبي. واش مفهوم؟ بالنسبة للتروازيام كا on complète le tableau de proportionnalité. يعني كيعطيني طابلو فارغ، كيعطيني طابلو خاوي وتيقول لي انا اللي خاصني نعمر. مثلا عطاني هنا 12، عطاني هنا مثلا 36، يعطيني هنا مثلا 9، يعطيني هنا مثلا 60، يعطيني هنا مثلا 10، يعطيني هنا مثلا يعطيني مثلا 72 أو 72 par exemple. ماشي مشكل. Donc, regardez.
Et pour compléter ces cases, qu'est-ce qu'on fait? Première question. On cherche toujours le coefficient de proportionnalité. Il y a le coefficient de proportionnalité qui يسهل عليا العمليه. إلا كان كيبان إلا ما كانش كيبان راه كندير لا ديفيزيون نقسم الكبير على الصغير وكنلقى coefficient de proportionnalité. Maintenant, on donne. De 12 à 36, on l'a multiplié par quoi? 12 fois 4. Donc on a multiplié 12 fois 4. Donc pour trouver ce casse, qu'est-ce qu'on fait? يعني إذا بغيت تلقى هذه الخانة غادي حتى هي نضرب في 4. 9 fois 4 ça fait 36. 12 fois 4. 12 fois 3, par exemple. 12 fois 3. Attention. 12 fois 3 ça fait 36. Donc on multiplie 9 par 3. 9 c'est le nombre de 9 fois 3 ça fait 27. Pour passer de deuxième case en première case, on divise. On divise par 3. Donc 60 divisé par 3 ça fait quoi? Et 60 divisé par 3 ça fait 20. 20 fois 3 ça fait 60. Maintenant on passe 10. 10 fois 3 ça fait 30. Maintenant 72. 72 on divise par 3. Et 72, si on divise 72 par 3, donc 1 fois 2, 2 fois 3, 12, 4, 0. Donc c'est 24. 3 fois 4, 12, 3 fois 2, 6, 6. Donc, maintenant, on a complété le tableau, c'est un tableau de proportionnalité. Un autre cas, regardez bien. On a ici, par exemple, x. Ici, on a par exemple x plus 2. Ici, on a 12. Ici, on a par exemple 2. Donc, ici, on a par exemple y 5, 2 ou bien 4, 5, par exemple, ici, y. Donc, ici, on fait maintenant, par exemple, 7. 6, 5 fois 1, 2, 20, droite, 5 fois 4, 5 fois 8, 40, 5 fois 8, on met 8. Et là, regardez. Donc, la question, c'est trouver x et y. Je veux trouver x et y pour compléter le tableau. Et donc, comment faire pour x? Là, واش يمكن نقلب على معامل التناسب يقدر ما يبانش لي معامل التناسب. هنا نقدر نقول مثلا قسمنا على جوج، ولكن هنا قسمنا على جوج ما غتعطيني والو. إذا درت اكس بار 2 ما غتعطيني حتى شي حاجة. دونك هنا اشنو كندير؟ هنا كيتسمى كنقلب على لو كاتريام. لو كاتريام يعني الرابع، هنا كنبحث عن الرابع. هنا نبحث عن الأول، هذا هو الأول. هذا هو الثاني، هذا الرابع. إذا كنبحث عن الأول. إذا كومون في؟ اون في لا ريغل 3 او بيان اون في العمليه الثلاثيه، يعني كنضرب هذا في هذا يساوي هذا في هذا. اذا اون مي 2 اكس باردون 2 اكس ايكال ا كوا؟ ايكال اكس بلس 2 ملتيبلي بار 12. اذا هكا كندير العمليه، كتولي عندي اون ايكواسيون، يعني كنرجع للدرس ديال لي زيكواسيون. إذا دائما كنضرب هذا في هذا وهذا في هذا. إذا اش غندير باش نلقى هذا؟ ما في إيكواسيون. دونك 2x est égal 12x. يعني en déroulant 2 fois 12 ça fait plus 24. Donc 2x est égal 2x moins 12x 2x moins 2x. يعني هضرنا في لي زيكواسيون أننا لو بغيت نحول هذا الطرف للطرف الآخر يعني كنبدل ليه الإشارة. والآخر غادي تبقى 24. Donc 2x moins 2x ça fait quoi? Ça fait moins 14x. 2x moins ça fait 10x. Moins 10x. 2 moins 12 ça fait 10. Moins 10x est égal à 24. Donc x est égal à quoi? Est égal à 24. X est égal à 24 sur moins 10. Donc ici si on veut يعني لو بغينا نختزلها 24 نقسمو على جوج غتعطينا 12 على 5. Donc, x est égal à moins 12 sur 5.
دونك لا فالور دو اكس هو موان 12 سور 5. نفس الطريقه غنديرها بالنسبه لايكغيك. اش عندي هنا؟ غندير 4 فوا ايكغيك اللي 4 ايكغيك تيكال 5 فوا 8 تيكال 40. دونك ايكغيك تيكال 40 سور 4 تيكال كوا؟ y égale à 10. Donc y égale à 10. Donc هذا لقيت معامل التناسب. إذا لاحظوا ولا بغيت نفيريفي مثلا إلا رومبلاسيت هذا بار 10 دونك 10 ديفيزي بار 2 سي 5. 12 ديفيزي بار 2 سي 2. 8 ديفيزي بار 2 سي 4. Donc c'est ça la réponse, je crois. Donc 2x est égal à x fois 12, 2x est égal à 2x moins 2x, ça fait moins 10x est égal à moins 4, x est égal à moins 4, x est égal à 12 sur 4. Donc ici 4y est égal à 40, y est égal à 40 sur 4 est égal à x égale à 4. Donc c'est ça la réponse. Maintenant regardez bien, dernière question. Si on a un tableau par hasard comme ça par exemple, si on a 5, 12, 8, 25, 4. إذا on a un tableau par hasard يعني غير مرتب ما كيبانش فيه معامل التناسب كاع. إذا إلا بغيت نلقى هاد الخانة كيف درت في التمرين الأول ديال إكس. دونك إلا بغيت نلقى هاد النقطة هنا اش كندير؟ إذا هاد النقطة هاد علامة الاستفهام اش كتساوي؟ إذا تساوي دائما قلنا العملية الثلاثية 12 مضروبة في 8 وكنقسم على هذه هذه وكنقسم على 5. إذا وكنلقى العملية. إلا بغيت نلقى هذه يعني هذه واحد هذه جوج. إلا بغيت نلقى العلامة الثانية جوج اش غادي ندير؟ إذا بغيت نلقى العلامة الثانية يعني علامة الاستفهام الثانية اش غادي ندير؟ كنختار اللي بغيت. إما نختار هاد الخانات مع هذه أو نختار هاد الخانات مع هذه بحال بحال. إذا غندير اشنو اللي عندي دابا؟ إذا لقيت هذه غيمكن نستعمل هاد الخانات ولكن كنمشي دائما للخانة اللي سهلة. إذا غندير 5. إذا 5 فوا كوا 5 فوا 25 et on divise par quoi؟ par 12. ديما كنقسم على الخانة اللي فوق منها إيكال. إلا بغيت نلقى مثلا هاد الخانة الأخرى 3 يعني هذه. إلا بغيت نلقاها اش غنلقى؟ إذا غندير 25 فوا هذه ديفيزي بار هذه أو بيان هادشي اللي لقيت هنا فوا 4 ديفيزي بار 8 أو بيان غندير 12 فوا 4 يعني تيكال 12 فوا 4 ديفيزي بار 5 وكنلقى النتيجة. إذا دائما لو بغيت نلقى شي خانة خاوية راني كندير ديما العملية الثلاثية اللي كندير هذا الفتى ونقسم عليه. داكور دونك jusqu'à là on a fini ce cours. إلى الحصة الأخرى إن شاء الله.